أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. Last time I asked you to send me these answers. So this student has sent these answers. First question, من الجوعان؟ الزوج جوعان. No need to write the word هو and no need to write the word جدا here. The answer is الزوج جوعان. Remove the word هو and remove the word. اوكي سر أي وجبة جدا. للمائدة؟ وجبة الغداء. ما طعام الغداء؟ السلطة والفاكهة. You better write واو instead of comma. والسمك والدجاج. من الضيوف؟ Who are the guests? Did the youth? Who are the guests? So here you need to write Waliduha, her father. Or you can also write Okay. Walidu Zawja, the father of the wife. Okay, Walidu sir. Zawja, mother of the wife. Akhuz Zawja, brother of the wife. So what will you write here? Sir, I just want to ask you this also. Ma tamal gada. You said I don't need to write the Alif Lam, right, sir? And You need to write Alif instead Lam. of the, I have to write Alif Lam, sir. Alf Yes. Fakiha. Yes. Okay. And instead of the comma, you said I add a vowel, sir. Yes. Okay, sir. And this one, Manid Duyuf, who are the guests? Waliduha. Yes. والدت توها Yes. وأخوها. Yes. أوكي سر. أين هم؟ Where are they? They are in the living room. So what will you write here? في الغرفة الجلوس. هم في هم. غرفة الجلوس. أوكي أين سر. هم. هذا الحوار؟ Where this dialogue took place? This dialogue took place at the dining sheet. So you will say على المائدة. Okay, sir. Yes, على المائدة is enough. على المائدة. Sir, I have a question, sir. I'm sorry to interrupt. Maida and Tavila are the same, a table of food? Maida is basically the dining sheet which is spread on Okay. the ground and Okay. on the floor, sorry, which is spread on the floor and people sit on the floor. Okay. So What that is Maida, sir. Is it Sufra? Yes, you can call it Sufra as well. Maza ta'kulu fil ghada. What do you eat in the lunch? Samak, the judge. Okay. تدريب الأول اكتب رقم واحد على الطعام ورقم اثنان على الشراب. So if it is food, you write واحد. If it is a drink, you write اثنان. سل بين الكلمتين المتضادتين. Join the two opposite words. So first student, I chime on. السلام عليكم. وعليكم السلام. ما هو متضاد للكلمة نحيف؟ نحيف سمين قليل كثير ينام يستيقظ نعم لا مفردات الإضافية.
الأولى mean first female. الثانية mean second female. الثالثة mean third female. الرابعة mean fourth female. الخامسة mean fifth female. الوحيد إيسا هم بيسا جيون هايكا Yes, sir. repeat what you hear الوحدة الخامسة repeat تدريس الخامسة الوحدة الخامسة الوحدة الخامسة الطعام والشراب الطعام والشراب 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 الدرس الأربعون الدرس الأربعون مفردات إضافية مفردات مفردات إضافية مفردات إضافية العرض الأرض انظر واستمع وأعد انظر واستمع وعاد الأولى الأولى الثانية الثانية ثانية ثانية الثالثة الثالثة الرابعة الرابعة الخامسة الخامسة مريم إبراهيم Yes, Marlin. التدريب الأول نرتب العادات رأينا النمبرز الأولى ماذا نكتب هنا؟ Sorry, Marlin. Which ثانية. you will write here? الوضع second one الثانية ثانية next next الثالثة next الثالثة then الرابعة next الخامسة تدريب الثاني سل بين العدد وترتيبه سامية كيوم السلام عليكم وعليكم السلام so for this one which word الأولى Next. الأولى next الثالثة الثالثة الخامسة الرابعة الثانية التدريب الثالث سل بين العددين join the two numbers سارة
Yes, sir. Asani with which one? Asani will be Sania. Next. Al Khamis will be Khamisa. Al Awwal will be Al Ula. Al Rabi'a will be Al Rabi'a. Al Thalisa will be Al Thalisa. معلم الأولى أو الأول؟ الأول is masculine, الأولى is أوكي feminine. أوكي تركيب النحوية تدريب الأول تبادل السؤال والجواب مع زميلك كما في المثال. المثال: أين الغداء؟ Where is the lunch? الغداء على المائدة. The lunch is on the dining sheet. تعميدة. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. ياسيني. السلام عليكم. You both read this. وعليكم السلام. أين غدا؟ أين الغداء؟ الغداء على المائدة. الغداء على المائدة. Tamida, you are first. Yasini, you are second. Okay. Al-ghada'u ala al-ma'ida. Al-fatur. Al-fatur. Where is the breakfast? You need to ask this question. Sorry, I don't know. Ayn al-fatur. Ayn al-fatur. الفطور على المائدة. أين غشا غشا؟ أين العشاء؟ أين الغشا؟ عشاء. العشاء. غشا. العشاء على المائدة. أين السمك؟ أين أين السمك؟ السمك على المائدة. الدجاجة. أين الدجاجة؟ أين الدجاج على المائدة. أين ما أين ما أين الماء؟ الماء على المائدة. أين فاكهة؟ الفاكهة على المائدة. أين القهوة؟ القهوة على المائدة. أين حليب؟ أين الحليب؟ الحليب على المائدة. تدريب الثاني تبادل السؤال والجواب مع زميلك كما في المثال. المثال: ماذا تأكل في الغداء؟ What do you eat in the lunch? آكل اللحم. I eat the meat. زانش. عائشة عمران. نعم. You are first. إيسا حمبيسا. ماذا تأكل في الغداء؟ جيون هيكا. Yes, sir. You are second. Read. John, do you hear us? Yes, sir. Read the second one. أكل اللحم. أكل اللحم.
Aisha, ask the question. ماذا okay. ماذا تأكل في السمك؟ في الغداء ماذا تأكل في الغداء؟ جون آكل اللحم. آكل السمك. سمك. جون ريبيت. آكل السمك. ماذا تأكل في الغداء؟ في الغداء في الغداء آكل الدجاجة. يا فيميل، ماذا تأكلين؟ ماذا تأكلين في الغداء؟ آكل السلطة. ماذا تأكلين في الغداء؟ أكل لا آكل الرز. ماذا تأكلين آكل في الغداء؟ آكل خبز. خبز. آكل خبز. خبز. ماذا تأكلين في الغداء؟ آكل الفاكهة. How will come up in مثال convert like in the example؟ يأكل الطعام. He eats the food or he is eating the food. يأكل الطعام. He is eating the food. لا تأكل الطعام. Don't eat the food. مريم. Yes, معلم. You are first. Samia. Assalamu alaikum. Wa alaikum salam. You are second. Start. Okay, sir. يأكل الطعام. لا تأكل الطعام. نعم. يغسل الملابس. لا تغسل الملابس. تغسل تغسل الملابس. يكنس أو تكنس معلم؟ يكنس الميل. يكنس الغرفة. يكنس الغرفة. يكنس الغرفة. لا تكنس الغرفة. تكنس. تكنس تكنس الغرفة. يشرب الحليب. لا تشرب الحليب. تشرب الحليب. لا تشرب الحليب. معلم، when I ask to female have to tell يشربوا or تشربوا. We don't have any female. Let's suppose situation is this, that you are telling Samia about a female is drinking milk. Maybe Sara is drinking milk. So you will okay. say Samia Tashrabul Halim. She is drinking okay. milk. يطلب السمك. تطلب السمك. لا تطلب السمك. يقرأ الصحيفة. لا. يشاهد التلفاز. التلفاز. لا تشاهد الفاظ. التدريب الرابع، فورت اكسرسايز، تبادل السؤال والجواب مع زميلك كما في المثال.
مثال لي like in the two examples ماذا تطلب من الطعام what would you like from the food this is for males بعد السمك من فضلك some fish please ماذا تطلبين من الطعام what would you like from the food this is for female بعد السمك من فضلك some fish please so سارة Yes, sir. Tamida. Yes, sir. Sara, you are first. Tamida, you are second. Do everything Okay, sir. according to the picture. Okay, sir. ماذا تطلب من الطعام؟ بعد السمك من فضلك. ماذا تطلبين من الطعام؟ بعد السمك من فضلك. ماذا تطلبين من الطعام؟ This is male. أوكي سا. ماذا تطلب من الطعام؟ بعد الصلاة. بعد صلاة الصلاة من فضلك صلاة من فضلك صلاة من فضلك ماذا تطلبين من الطعام؟ بعد الصلاة صلاة how do you say in female term؟ سام بعد الصلاة من فضلك بعد الصلاة من فضلك ماذا تطلب من الطعام؟ بعد اللحم من فضلك. ماذا تطلبين من الطعام؟ بعد لحم من فضلك. ماذا تطلب من الطعام؟ بعد الدجاج بعد الدجاج دجاجي شكرا دجاجي بعد الدجاج من فضلك ماذا تطلبين من الطعام؟ بعد الدجاجيت من فضلك دجاجي من فضلك دجاجي من فضلك أوكي ماذا تطلبين من الطعام؟ نو بعد تطلب من الطعام الأرز من فضلك بعد العروس من فضلك ماذا تطلبين من الطعام؟ بعد العروس من فضلك So I'm sorry, I have a question, sir. Yes. So in the first question, ماذا تطلبي من الطعام? In the answer, بعد السمكي. Why is it سمكي and not سمكة? من الطعام, من فضلك. Because the word bada is mudaf, and after Okay. mudaf, we use the majrur form with kasra. Okay. Okay. Every time after mudaf is the kasra, sir. Yes, more singular Okay. word has kasra in majrur form. Okay. Singular We'll word it have is kasra. For Okay, sir. dual Jazakallah. and plural it is different. Okay.
ياسيني. عم. Repeat whatever you hear. التراكيب النحوية. التراكيب النحوية. التدريب. التدريب. أين الفطور؟ أين الفطور؟ الفطور على المائدة. التدريب الأول. الفطور على المائدة. تبادل التدريب السؤال الأول. والجواب مع زميلك كما في المثال. Can I repeat this? It was a very long sentence. No problem. المثال. المثال. أين الغداء؟ أين الغداء؟ الغداء على المائدة. الغداء على المائدة. أين العشاء؟ أين العشاء؟ عشاء. أين العشاء؟ العشاء على المائدة. العشاء على المائدة. أين السمك؟ أين السمك؟ السمك على المائدة. السمك على المائدة. أين الدجاج؟ أين الدجاج؟ الدجاج على المائدة. الدجاج على المائدة. أين الماء؟ أين الماء؟ الماء على المائدة. الماء على المائدة. أين الفاكهة؟ أين ال... What was this word? فاكهة. أين الفاكهة؟ الفاكهة على المائدة. الفاكهة على المائدة. أين القهوة؟ أين القهوة؟ القهوة على المائدة. القهوة على المائدة. أين الحليب؟ أين الحليب؟ الحليب على المائدة. الحليب على المائدة. زاريش. عائشة. وعليكم السلام. السلام عليكم. زاريش ريبيت. التدريب. التدريب. التدريب ماذا الثاني. تأكل في الغد؟ تبادل السؤال والجواب مع زميلك.
كما في المثال. كما في الميزان. المثال. المثال. ماذا تأكل في الغداء؟ ماذا تأكل في الغداء؟ آكل اللحم. آكل اللحم. غداء. أداة. آكل السمك. آكل السمك. ماذا تأكل في الغداء؟ ماذا تأكل في الغداء؟ آكل الدجاج. آكل الدجاج. ماذا تأكل في الغداء؟ ماذا تأكل في الغداء؟ آكل السلطة. آكل السلطة. ماذا تأكل في الغداء؟ ماذا تأكل في الغداء؟ آكل الأرز. آكل الأرز. ماذا تأكل في الغداء؟ ماذا تأكل في الغداء؟ آكل الخبز. آكل الخبز. ماذا تأكل في الغداء؟ ماذا تأكل في الغداء؟ في الغداء. في الغداء. آكل الفاكهة. أكل الفاتحة. عائشة، السلام عليكم ورحمة الله وبركاته. التدريب وعليكم الثالث، السلام. حول كما في المثال. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله. المثال. Do you hear us? المثال. Yes, يأكل I can hear. الطعام. يأكل الطعام. لا تأكل الطعام. لا تأكل الطعام. التدريب. التدريب. واحد. واحد. يشرب الحليب. يشرب حليب. لا تشرب الحليب. لا تشرب الحليب. يكنس الغرفة. يكنس الغرفة. لا تكنس الغرفة.
Aisha, do you hear us? She has lost لا the تأكل computer. نص الغرفة. Yes. يغسل الملابس. Yes, I can hear. Yes, I can hear. لا تغسل الملابس. لا تغسل الملابس. يشاهد التلفاز. يشاهد التلفاز. لا تشاهد التلفاز. لا تشاهد التلفاز. يقرأ الصحيفة. يقرأ الصحيفة. لا تقرأ الصحيفة. لا تقرأ الصحيفة. يطلب السمك. يطلب السمكة. لا تطلب السمك. لا تطلب السمكة. تطلب السمكة. تطلب السمكة. التدريب الرابع. التدريب الرابع. تبادل السؤال والجواب مع زميلك كما في المثالين. المثال تبادل الأول. والجواب. أول ماذا تطلب من الطعام؟ ماذا تطلب من الطعام؟ بعض السمك من فضلك. بعض السمك. بعض السمك من فضلك. كابولا من فضلك. المثال الثاني.